Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome to the day 19 of PWA Ramadan Kit series. Today, Kiyat will be presented by Faiza. Kiyat with translation by Muhammad Umar and a hamd by Noor Fatima. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد جزاك الله خيرا. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. In the name of Allah, the most compassionate, the most merciful. By the time, indeed, mankind is in loss, except for those who believe and done righteous deeds and advised each other to truth and advised each other to patience. Jazakallah khair. Karam mangti hu, ata mangti hu, ilahi main tujhse dua mangti hu. Ata kar tu shani كريمك صدقا دلا دے الہی رحیمك صدقا نہ مانگوں گی تجھ سے تو مانگوں گی کس سے تیری ہوں میں تجھ سے دعا مانگتی ہوں جو مفلس ہے ان کو تو دولت عطا کر جو بیمار ہے ان کو تو صحت عطا کر مریضوں کے خاطر شفا مانگتی ہوں الہی میں تجھ سے دعا مانگتی ہوں کرم مانگتی ہوں عطا مانگتی ہوں الہی میں تجھ سے دعا مانگتی ہوں جزاک اللہ خیرن جزاک